اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم ارزقنا فإنك خير الرازقين اللهم افتح لنا فإنك خير الفاتحين يا ودود يا ذا العرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا يا مغيث أغثنا اللهم ارحمنا وارحم أهوالنا اللهم اهدنا واهد أولادنا اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لهم فتحا مبينا وعقلا كاملا وعلما نافعا اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا اللهم انا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم اللهم شتت شملهم اللهم فرق جمعهم اللهم انصرنا فإنك خير الناصرين وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين بشمار تعريف التحميد تعريف التقديس خدبك ساقاز سندر یم خطبه مسنون کی الفاظ توی آغاز سندر شو بوزن عربی پٹھ یمن اندر تی شو گڑ یی اللہ تعالی سین تعریف نحمدہ ونستعینہ ونستغفرہ اش تعریف رب العالمین سین کرن تس چھ مدد منگن تس چھ استغفار کرن پنن گنہن چھ مغفرت ساندن از دربار حضرت اللہ جل جل ونومن به اش ایمانن تندس لا شریک آسنس ذات صفاتس اندر نہ تس کان شریک اولینن اندر موجودینن اندر پیغمبرن اندر ولین اندر ونومن به ونتوکل علیہ
بیش چھستس پر اعتماد بھروس کرن سوی کری مدد سوی کری سانن مشکل آسان بیش اس مدد منگن تمسی تمو چیزو نش یم سانن نفس سوت غلطی چھ گژھن من شرور انفسنا و من سیئات اعمالنا بیش اس مغفرت منگن تس مدد منگن تس یس عملن اندر چھ کمزوری گژھن برائی گژھن من شرور انفسنا و من سیئات اعمالنا یس ہدایت کری من یهدی اللہ فلا مدل له کا کرس نہ گمراہ تم تھی ہدایت چھ وت ہایت اس تم وت اپنائی یہی گو تس کر سہ ہدایت یہ ام مز کا مطلب نی ہے تیل کر تم ہدایت شوٹ چھ نماز پڑھن تم کر ہدایت شوٹ چھ پوز ون نہ تم تھی وت ہدایت ہایت گمراہی ہز ہایت رحمانیت کمن وتن اندر شیطانیت کمن وتن اندر توحید کمن جائن شرک کمن جائن انسان یلی یم وت چھانڈ حق کر قبول پت تس گمراہ کر اور یس گمراہ کر یم تسنز ہدایت چ وت قبول کر پت گو گمراہ ہدایت لبن گمراہ گو سوری کائنات سمی تمس ہیکن ہدایتس کن لگت کان مضمون یہ بروٹ کن کن سات حقک معیار چھن اقلیت تو اکثریت حق پرکھاونک معیار چھن اسلامس اندر اقلیت تو اکثریت قرآن وول اکثر جائن کلیلن ما تذکر کمی حض آشن یم نصیحت لبن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلیلن ما تؤمنون کمی حض آشن یم ایمان انن کلیلن ما تفکرون کمی حض آشن یم غور کرن اکلیہن کم سوت کیا ونن بل اکثرهم لا یکلون اکثریت آسی سا یم نہ اکلن ہن کو اکثرهم غافلون اکثر آسن بے خبر اکثرهم فاسقون اکثر آسن فاسق ای جلدی کن سات مضمون زی اسلامس اندر چھن معیار اقلیت اکثریت ات معیار حق قال اللہ قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اقلی کم ام پت معیار چھاڑن کتاب سنت مز سورہ انبیاء 17 آیت قالو اہل شرک حض ونن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہ وقت کے اہل شرک تیس ونن آز تیم چیز یون ات خضر رحمان ولدا اللہ تعالیٰ اولاد مکی مشرک اس ونن ملائک گئی اللہ تعالیٰ سن اولاد سورہ انبیاء ونن 17 آیت سبحانه منزات پاک رب العالمین بل عباد مکرمون یمن ونیو حض یم ملائک چھن اللہ تعالیٰ سن اولاد یم چھ اللہ تعالیٰ سن معزز بند عباد مکرمون گو ملائک تی چھ بند ملائک تی چھ محتاج جبریل امین تی چھ محتاج در دربار حضرت اللہ دلیل شاد حدیث سے کیا دلیل یل جبریل آو انسانی شکل اندر در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث جبریل چت ونن ام پت کرن واریا سوال پوت
اوتس ونیان مون تو از قیامت کاری قیامت کاری جواب جتس رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمویس ام سوال جواب چن سوئل سد کھوت مے زیاد پتا کی یعنی جبریل تی بے خبر یتن تھو رب العالمین تتن سد بے خبر مریم علیہ السلام نے ونیا جبریل امینس پس کا چھک مے ونن خدای سنی بندہ چے یی نچو مے نے کھاندری کرمت جبریل نے بس مے چھے نہ پتا بسوز شکت سنی رب العالمین کت پورت کیا تزانی پانے حضرت اللہ جل جلالہ رب کرن یتن بیان سبحان ہو منزات پاک چھ اللہ تعالی می شرک نشی بل عباد مکرمون البت ملائک چھ اللہ تعالی سن معزز بند لا یسبقونہ بالقول تم چھن کنی کلام سندر سبقت کرن رب العالمین از برو وهم بعمره یعملون تم چھ تی کرن یہ تمن حکم کرن حضرت اللہ جل جلالہ ات سورہ انبیاء سندر کنوی حمایت ومن اندہو بیش رب العالم ومن اندہو بیش رب العالمین سینش لا یستقبرون تم چھن تکبر کرن من عبادتی ہی اللہ تعالیٰ سنز بندگی کرنس ولا یستہرون بیش چھن تم شرمندگی کرن قائل قبائی چھن کرن تغافل چھن کرن اللہ تعالیٰ سنز بندگی کرنس اندر یہ گو ملائکن متعلق انبیاء اکرامن متعلق چھو تی بار بار بوزن پتیمز جمعہ سندر بوزو تی حضرت ایوب علی نبینا علیہ الصلاة والسلام سند واقع تنجی گروائی دی ونیاو شیطانن ڈاکٹر لگت آیاس کہ بدیمی دوا بکر علاج ایوب علیہ السلام اس موزه همه نکهین پیس نکهین البته یتوی شو تمیس وانون پاته بو بل رو سمی یای سید ساد پوچ وانون خاندارس نیش تندوس های اگر می تکلیف آشین حت سنگ دیما های حت در دیما های چشینا پتا یشوی چه اومد شیطان انسان لگت یہ بوزو تای پیدی میز جمعہ سندر ایم پتہ دب صلی اللہ تعالی اے ایوب علیہ السلام لائی ویم پنن پائی مبارک زمین اس پیٹ ایتی نیری ناگا ایتی نیری آب حازا مقتصلن ایم سید کر سران یشی سران اس لائک باری دون بیشی تھنڈ و شراب بیشوی چن خاطر مفید سیدی شفا حضرت اللہ جل جلالہ یعنی ایوب علیہ السلام کرن یہ تی برداشت بوان ڈاکٹرن دتم دوا امی سید بلیوس نا تو تی اجو نہ وارن اس تی پای نہ وارن نا اے فلن جای گوس دوا انم شفا دتم رب العالمین فلان جای گوس دعا کرک مگر قبول کرم رب العالمین مینس دعا سن اثر اثر سے یلی قبولیت کری حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ پرت جائے بیان کرن قرآن مجید سندر رب العالمین سورہ فرقان سندر تبارک اللذی نزل الفرقان علی عبدہ بابرکت چھو رب العالمین سورہ فرقان گوڑن کی آئی یہ قرآن کور نازل پنس بندس رسول کریم صلی اللہ علیہ وسلم
الحمدللہ پرمت لکھو زمان اہل علم جوان چھ پرن مطالعہ کرن ترجمہ وچھن یم آیات یجب والے ناس یمن گژھ گری وچھن اگر کانس شک روزی اللہ ابدی پنس بندس پنس شریکس پنس مشیرس پنس وزیرس لیکون للعالمین نذیرا تاکہ یہ کریمو آیاتو سچ بیم خدا پود کائنات سندر بسن والن گو انبیاء کرام تی محتاج در دربار حضرت اللہ مولی صاحبن ونک دپن منگن کسوی بی کسے فریاد رسنا آو منگن کسے شوی بی کسے فریاد رسنا آو کمیس پائی گمبر او مونگے تیے چیتس تھا آو فریاد رس یمیس ونی اک رس با فریاد ہے میں نے انپڑ بزرگو میں نے جوانو مسجدن منز اسیو کان دیون صبحن تے شامن چ شور آسن فلانس رس با فریاد اسلام کرن انکار قرآن کرن انکار سنت کرن انکار کاکر چ فریاد رس رب العالمین اس بغیر حتیٰ کہ حضرت امیر کبیر کرن انکار رحمت اللہ علیہ اور آج فتح اس اندر فرماون لا الہ الا اللہ الغیاث المستغیث کاشون فریاد سواتن وول سوائے حضرت حضرت امیر گو ولی خدایا رب کنیس درج بلن محمد رسول اللہ کرن انکار صلی اللہ علیہ وسلم دبن لا استغاثو بی بخاری شریف پسندن بسیون فریاد سواتن وول واللہ الغیاس فریاد سواتن وول شو حضرت اللہ کمیس پیغمبر او مونگے تی چتس تھا آو دپست میں آدمن ہے ونی افو کرتم اے دپست میں آدمن ہے ونی افو کرتم اے بفضلی خیش کرنی سے افو یکدم اے وہ انتشاکہ مولی صاحب بانس باجے یوں نے لکڑ لکڑ کن ساتھ سے اگلی توجہ تھی کرن بوزنس کیا جی یم چھ تیم چیز یمن میں ہی کام علمان تی لچھ لٹی جواب آس ور بھی ہے آج کے جد حضرت آدمن نظر کہتا ہے تاید اسن کلمی لیکھت آدھ گوس ما سورہ بکرہ مصرائی تو فتح لکا آدمو من ربی ہی کلمہ اللہ تعالیٰ دبن اسی کر اللہ حضرت آدم علیہ السلام اس تیم کلمات یم ستیم توبہ کر در درباری حضرت اللہ اتی پر ربنا ظلمنا انفسنا و علم تک پھر لے اس سورہ بکرہ آز بنی چاوے کا بے آز صدای شد وہر ولی صحبہ زسور نیجس بے ہی یوہی کر گمراہ لوکر اے آد کے لئے آدم کڑک جنت مز نبر سگو برہن حضرت آدمن تو ساترس ات دیت تاوی حسر چی گنڈن سین بون ات تیل گنڈن تیت تھی تیل کیا سین بون تیل گنڈن تیت تھی حضرت حوان ایسا گونڈ یچن ساتر کارن کھر اکلی ہے یو کوم زیاد ساتر شا یچن دادچی جائی کن ساتر شا امی بون کن جائی ایچ دیوالی اکلی ہو وین شای ورن کشیر منزکات صداشت وری گسن پت یت علمی زمان سندر یم فرسود بے یم پاگل پنچ کات نوجوان کرن تدبر آدم علیہ السلام اس کو ربن مغفرت مگر یلی تیمی کلمات پرن یم حشرو حضرت رب العالمین تمیسنو حضرتن توفان نشنا تار تمیسنو حضرتن توفان نشتار خلیل سے کیا کرنے نارس تی گلزار حضرت خلیل الرحمن ابراہیم علیہ نبی علیہ السلام نارس گلزار بناون بولتس حضرت اللہ رچن مو سا ازان
دریائے کلزم تَتھ دریاوَس چھُ ناو دریاے کلزم یپٲرۍ موسیٰ علیہ السلامَس تہٕ فِرعونَس لڑٲے ٲس چَلان حضرت موسیٰن مۄنٛگ رۄبَس پناہ تٔمۍ بنایہِ دریاو منٛز وَتہٕ حضرت موسیٰ تہٕ تَسُنٛد لشکر توٚر یہِ چھُ قرآن رچھُن موسیٰ عزا دریا آیہِ کُلزُم کوٚرُن فِرعون لشکر ہیٚتھ درا گُم فِرعونَن ییٚلہِ وُچھ أمۍ سٕنٛدۍ لشکرن ییٚلہِ وُچھ حضرت موسیٰ توٚر دٔریاوَس یِمو دوٚپ أسۍ تہِ تَرو یِمو ییٚلہِ وۄٹھ لٲے یِم پھٔٹۍ سٲری مگر یہِ انجام اَنن وول حضرت وُچھُن ای سا وُچھُن ای سا یہوٗدن نِشے بقۄدرت وُچھُن ای سا یہوٗدن نِشے بقۄدرت تُلُن پٮ۪ٹھٕ تُلُن پٮ۪ٹھٕ قومِ لوٗطس تَلُک پٮ۪ٹھٕ قومِ لوٗطس کوٚرُن بحسرات حضرت عیسیٰ علیٰ نبیٖن علیہ الصلوٰۃ والسلام ییٚلہِ لوٗکو تٔمِس پھٲنٛسۍ دِنٕچ کوٗشِش کٔر سُہ کھور اللہ تعالیٰ ہن زِندٕ جاوید اور قیامتس نزدیٖک وَسہِ واپس یاد ٲسِو تھاوان مہربٲنی کٔرِتھ ییٚلہِ کُنہِ جایہِ یہِ ؤنِو دٔپِو ہے مون تھاوَے حضرت عیسیٰ چھُ زِندَے ییٚلہِ حضرت عیسیٰ گوٚو زِندٕ تیٚلہِ کیٛازِ چھُکھ دَپان سون نبی چھُنہٕ نعوذ باللہ حضرت عیسیٰ زِندٕ فی الحال واپَس وَسہِ تبی موت مَرِ جِنازِیَس پَرنہٕ دَفَن گژھِ روضَے اَطہرَس اَندَر مدیٖنَے طیبَس اَندَر گوٚو حضرت عیسیٰ تہِ پَنٕنِس موقعَس پٮ۪ٹھ مَرُن ییٚمہِ دُنیا منٛز اور واپَس ییٚلہِ وَسہِ قیامَتَس نزدیٖک واپَس ؤسِتھ جوان تھَین یِم میٲنۍ کَتھ یاد سَمجھن یوٚت ییٚلہِ وَسہِ سُہ واپَس سُہ حنفی بَنیٛا شافی بَنیٛا حمبلی بَنیٛا مٲلِکی بَنیٛا کِنہٕ محمدی بَنہِ سُہ بَنہِ محمدی زٕ چیٖز بَنایہِ اصوٗل کال اللہ کال رسول اللہ ییٚمِس یِم زٕ چیٖز آسن اصوٗل پَتہٕ یُس ناو خۄش چھُ سُہ کَرِ ناو گوٚو حضرت عیسیٰ بَنہِ نہٕ مُقلِد کٲنٛسہِ ہُنٛد سُہ کَرِ اِتِباعِ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حمد ثنا پتہٕ ٲسِن بے شُمار درود سلام برزاتِ اقدسِ حضرت سید المرسلین صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حمد ثنا درود سلام پتہٕ اَمہِ آیے کریٖمُک سورہ زٲریات کہِ چھُ یہِ ترٛیِم خۄطبہٕ آز یِمو زٕ خۄطبہٕ آسن بوٗزمٕتۍ تِمن گژھِ واریاہ آسٲنی یہِ ترٛیِم خۄطبہٕ سمجھنَس خۄطبہٕ عنوان چھُ اسلام میں عبادت کا مفہوم عبادتُک کیاہ چھُ روح عبادتُک کیاہ چھُ مغز تہٕ عبادت بوٗزوٕ تۄہہِ پٔتمٮ۪ن جُمعہن اندر یہِ گٔے نہٕ نٮ۪مازٕے یوت روزَے یوت حجہِ زکاتٕے یوت یِم تہِ چھِ عبادات مگر تجارت تہِ عبادت زٔمیٖندٲری تہِ عبادت باغ بٲری تہِ عبادت مٔزوٗرۍ تہِ عبادت جٲیِز مُلازمت تہِ عبادت پَرُن تہِ عبادت پَرناوُن تہِ عبادت مٲلِس ماجہِ ہِنٛز فرمان بردٲری تہِ عبادت بَچن ہُنٛد پَرؤرِش کَرُن تہِ عبادت ییٚلہِ یِم سٲری چیٖز آسن تِمن اصوٗلن اندر یِم اَمہِ خٲطرٕ مُقرر کٔرۍ قۄرانِ مجیٖدن تہٕ رسوٗلِ کٔریٖمن صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سورت الزمر آیت نمبر 17 والذین اجتنبوا الطاغوت ان یعبدوها یِم لوٗکھ پَتھ روزن طاغوت چہِ پیروی نِشہِ یعنی طاغوتٕچ پیروی بندگی کَرن نہٕ اجتناب کَرن حُکمران چھِکھ بازے ڈالان بیٚیہِ لوٗکھ چھِکھ بازے ڈالان سیرٕ گر چھِکھ بازے ڈالان جود گر چھِکھ بازے ڈالان درویش چھِکھ بازے ڈالان کٕم کٕم نٔے نٔے شبرنٛگ أنِتھ تہٕ ہٲوِتھ یہِ سورُے طاغوتَس اندر یَتھ نہٕ دٔلیٖل آسہِ آز حضرت رسول اللہ
sallallahu ta'ala aleyhi ve alihi ve selam en yabuduha ve anabu ilallah. Magar maşra asiye hoy akseriyet asi ti gınzıramit ki zemi asen yim aklihen kum he yıkat gopod aka gaz Gujarat baka gaz Ambarsar baka gaz Dilli me wanyav sher bag dawri bro atka market cha kun jay kin bachit rawan magar aksariyat asi sa poz warun asi manzat aske tezab yol ash wanav poz inshallah wa anabu illallah am sat asan panu panun taluk jordan sirf to sirf dar darbari hazrati allah aqeedu pannis asan rosh karan imanas pannis asan rosh karan be yutan kele garasandar yaran dostan andar society andar samjavan asan timan wan az basharat ya rasulullah yiman halatın andar rojan hakas pe lahumul bushra khosh khabri de haz timan ya rasulullah sallallahu alaihi wasallam fabashir ibad yiman neko kar bandan de haz khosh khabri jannatan haz ya rasulullah sallallahu alaihi wasallam allazina yastamiyun alqaula iman khrafatan muqabal iman taru ratan muqabal im luk pasand asan karan quran majid ki ayat bozin ahadees sahiya bozin im luk dalil asan chhadan agay dalil kaadai dago dalil asin akh jiz asu mun yaw nebr kay halay me asan mushm baral wan yeli banan bot ku to chhora chus tawajja kar tahtiwan bo panis waqtas pe jawab ago dalil kadum go asn magar me kad akli asu kam yawan da go dalil shi qiyamat asta ide headline kare saadin ta dalil kuri ne rakhna tahtiwan bo kuri sar jawab tariq sar yim lo yiman halat anandar دون چیزن آشن معیار بناون قرآن مجید کن آیاتن بے حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تمن دیاز بشارت یا رسول اللہ اولائک اللذین حداہم اللہ تمنی لوکن کر ہدایت رب العالمین ان صحیح اقلیہن کام دلیل وچن سائدن دلیل سمجھن دلیل نشی قرآن نشی حدیث نش اولائک اللذین حداہم اللہ و اولائک ہم اول الالباب یہ میں حض گئی اہل فکر یہ میں حض گئی نشیت لبن والی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ توحید اک نکتی سمجھن سا آسان ہرگاہ گور کر انسان بیا میں نقطے توحید آ تو سکتا ہے علامہ اقبال رحمت اللہ علیہ بیا میں نقطے توحید آ تو سکتا ہے تیرے دماغ میں بت خانہ ہو تو کیا کہیے دبن ہے توحید سمجھنا سو اسی آسان مگر یل چاشی عقل یل چاش نی مینگ بریت بت خانہ اس تیلے سوری قران تے پڑھوے سمجھک دکی عقل اس کام کرن خدا کیا گو عقل اس سمجھن منصب رسول صلی اللہ علیہ والہ وسلم مینس لکچار سندر یہ شنو حدیث مینس لکچار سندر یہ شنو حدیث او شہر کمتائی مولین پرمت میں چھو بوزمت یہ مولانا غلام نبی مبارکی رحمت اللہ علیہ وسلم بازر مشید مز یہ چھو مثال حدیث سن کمتائی مولین اس پرمت اے جنگی او حدث اندر گئی شہید امی اس پرمت دندانی مبارکو بجائی دند لفظ تو شو صحیح عربی اس معنی کرو تینے
أمس دوب مولوية توب كار سكرت بياد بي حضرت رسول كريم صوت ما شاء الله توب كار سكرت بياد بي ذات مقدس صوت يملوك آز كرن وين زباني هت مٹھائی یار ہے جلوس ہے تمہر کیا ہوئی تارے کریو فوصل گستاکی رسول کس ہمن چیزن میں آتا ہے کن جائی دلیل تمہیں کرن منصوب فوصل گچ مگر ید دنیا اس مزید یہ گچ فوصل معاشر کس دربار سندر در درباری حضرتی اللہ کیا جو ربن اس وعدہ ہتمت سورہ یاسین سورہ یاسین اسندر علم ہدی لیکم یا بنی آدم اللہ تعبد شیطان اے آدم سید اولاد سید میں سید وعدہ کر بکرن شیطان اس بندگی بڈالن ویتی نشی علم ہدی لیکم یا بنی آدم اللہ تعبد شیطان اِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُّبِينٌ شیطان چون نن دشمن یہ کئی کم کم حرب سے توحید نش ڈالنس میڈیا گچھ استعمال حکمران گچھن استعمال اخبار گچھن استعمال ٹی وی گچھ استعمال ریڈیو گچھ استعمال پوسٹر گچھن استعمال ڈیڑھ گچھن استعمال یہ سوری آسی امی مقصد خاطر چلیج گوس توحید چھن یوں اللہ تعبد شیطان انہو لکم عدو مبین تیر کیا اسی چھے کر وَنَا بَدُونِ حَذَا سِرَاتٌ مُسْتَقِيم سورہ یاسین رب دبن بندہ انسانا مسلمانا کشیر من روزن والا چھے اسی کنیس خدای از بندگی کریں یہ اچھے سزوات یہ بندگی کت پوٹ کرت تشی حسن آز حضرت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میانی عرض کرلک مقصد شیطان ہائی امیشو دسکا سورہ اعراف سندر یلی زلیل کاراو کرن یلی ربند پیاس آدم اس کن کر سجد شیطان دب شوٹ کریا امیس سجد اسی میتی بنی اومد بچنس نارز بنی اومد بکیج کر امیس سجد ام دب کرن یگو زلیل کار وہ ایک سجدہ جسے تو گرا سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے تجھے نجات سجد در درباری حضرت اللہ مگر ہم ساتھ شیطان اجازت دنیا سے میدیتی اجازت بیت بناوک پر یار دوست بیت بناو پر جماعت روبن دبس گاس چھو اجازت مگر یہ مین آسین اتیم ان چوینس پھلے بس اندر کے ضرور روجن حق وول کائنات سندر انشاءاللہ میں نے عرض کرنک مقصد شیطان ہائی نئی نئی طریق اللہ تعالیٰ سری عبادت نشی انحراف کرت مجالس ان کرن مجالسن من شمولیت ہی کرن مگر سنتن ہند آسن نیب نشان کنی بخاری شریف کو مشہور حدیث من حدث فی امرنا حاضا ما لیس منہو فہو ردن یہ سونس یا دین اس اندر نو کا کور ایجاد کر دین زونس اتی چھو مولی سب ٹار کرن یل تم بدت سے تشریح کرن دبن چھو ہے تیلی اس نے ہوا ایجازہ یا کسن گو بدت تیلی اس نے مارویتی یا کسن گو بدت تیلی اس نے تیلی فون ایچند اس تھون گو بدت لفظ چھ من احدث فی امرنا حاضا ما لیس منو یو سائن احکامن اندر سونس دین اس اندر دین زونس سو چیز کری ایجاد یو سلوز در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترون فکری بیتار ہو فکری قرآن اوسا تمسات اوس صحاب گیا شہید اڑ گزرے یا تابی موت گئی مگر چوریم کورا رسول کریمن کیا کورن بیدات سجیم کورکھا کیا کورن بیدات
دین زانی ربیع الاول آوا آو جلوس کر کھا کیا کرو کنے بیدات پانس اہل حدیث مولوی تی چھونو میں بوڑن یواننس تی من آئی بدل بوٹ دین تی من آئی بدل بوٹ دین اقتداری کڑن بین چیزن زانی تیم تی چھونو صاف بوئی وانن دین زانی تی نو راون ات فرمو رسول رحمتن صلی اللہ فہو ردن سکون سکرن وال رد رد دبیت گو مردود یمن چیزن دلیل آس صحابہ کے بارن ہی جی عملی اندر کیا جی تیموی روٹ دین رسول کریم صلی اللہ علیہ وسلم بخاری شریف حدیث نمبر 870 زساس 870 کیا تیس عبدن دینارن و دراہمون تیس عبدن دینارن و عبد دراہم حلاق گو درہمن تی دینارن ہن بند قسم اس سے ورن خود بہری پہ آج صبحن تا آئیں تی اصل میں آت حدیث اس پر نظر پہ مزا میں دگئی پانچ درجی ویری تبلیغ کر رہا مگر ہنت منزل اللہ تعالیٰ تو تی وات لاؤن یا امسات ضرورت آسن اس تسن فضل میں اس تسن فضل یہ پوشن ہوئین اللہ تعالیٰ پا دین عمل کرنے لگئی پانچ درجی ویری تبلیغ کر رہا لکچن بجن مجلس آج صبحن تا آئیں تی اصل میں نظر پہ مزا یل میں حدیث اس نظر پہ میں آوشن گاش میں تو بیش پہ ہوئی ضرورت یاد تھی تو کیا چھ حدیث بخاری شریف حدیث نمبر 2870 تیس عبدن دینارن و عبدن دراہم حلاق گو دینارن تو دراہمن ہن بند آز گو روپین تو دولت بند اس کرنسی دینار اس کرنسی دراہم اس کرنسی لکن جوارن خاطر سے سوائی سمجھا بن بڑن تی فرماو رسول رحمت صلی اللہ علیہ وسلم حلاق گو روپین تو دولت بند تی کیا سنا گو تی کیا سنا گو بند و عبدالحمی اسیتے لباس بند گو حلاق لباس لاغن چھن گونا صاف لباس لاغن نو لباس لاغن شلیت لباس لاغن شنو گونا حلال پوٹ آئیس سوجن اللہ تعالی مگر لباس سا چال ڈال بناوئی لوکن اندر باش زنچ پھرشتو متھیر وشت ماشاءاللہ کیا حضرت رسول کریم سا سانی روح اشرس پیدا آکا کلام لئی عرب بدر اپنی روپین چھا سجدہ کر روپین بوٹ کن چھا گولی گانڈی نہ لالچ گس بود تما خور حل من مزید آس روپین متعلق یڑی کھسنے انسانس بہن ان بدل چیز بناون بخاری شریف کے ساتھ حدیث اندر فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہلاک گو سو شخص
هلاک گوسو شخص هلاک چھ تس شخص گژھان میان عرض کرنک مقصد یہ مقابلہ کرن قرآن مجید حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم خانہ کعبس مقابل تہ بنایا وہ یمن کلسان کعبہ بنا بہ کلیسا بنا بہ یمن سندر ابراہن پاکستان صدر تہ بنایا وہ زمزم تہ بنا بہ یتی تہ صفا مروا تہ بنا بہ یتی کت روز کت روزن اخ روز ذات پاک حضرت اللہ بے روز حق قیامت استاد کوتا کرتن بوتل کوتا کرتن بوتل حکمران دنیا سندر اسلام دشمنی تیار اسلام اس خلاف دشمنی انسانان تیار حق اس روز اور حق روز قیامت استا انشاءاللہ یمن چیزن مقابل کیا لڑائی چھن جگڑ چھن فتن فساد چھن نہ لڑائی نہ جگڑ نہ فتن فساد کین ادھ کیا روب کرن بیان صفات مومنن تو مومناتن ہیں سورہ فرقان سندر وعباد الرحمن اللذین یمشون علی الارض حونان میں نے نیکوکار بندن ہیں رحمانی صفت والین ہیں نشان حضی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فروت نیسان آرام سال آسن پن کام ست کام کر اس کام اندر ات اندر پکن یہ توحید مد نظر تھیت حلال مد نظر تھیت اتباع سنت مد نظر تھیت پوز مد نظر تھیت یہ روزن پنی کام کر وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا موجود حالات اندر یہ توی الجاون یمن مسائل اندر پوسٹر نیرن چٹھی نیرن تقریر آشن توحید وول گوس اور مڑبیڑ کرن یہ گوس لڑائی لاگن ہاشا وکلات کر جاو نکے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا یلی ازامی قسم کن جاہلن سوی مربیڑ آشی گسن تیمن وینی روز کا اسا ہدایت کرنے واللہ تعالی ایشتی تھین ہدایت اس پر رب العالمین نشانی رحمان والین بندن حضور رب کرن بیان والذین لا یدون مع اللہ الہ ناکار داک نشانی از چھے دنیا بدلتن آسمان زمین اس وشتن زمین آسمان اس کشتن یہ نشانی آشی ایمن آشی ایمان کان معبود برعک سوائے حضرت اللہ کنی جائی بینیم نیاری کنی جائی بینیم نشفا کنی جائی بینیم ناولاد کعب دیس ناولاد مسجد نبوی دیس ناولاد دنوار حضرت اللہ تیمن جائر مہنگی مگر دنوار حضرت اللہ جل جلالہ ولا تقتلون نفس اللتی حرم اللہ الا بالحق بین حضاشن اللہ تعالیٰ سن پزیر بند قتل غارت کرن قتل ناحق کرن کا انسان ناحق قتل کرن سوری انسانیت قتل کرن من قتل نفسا بغیر حق او فساد فی الارض فکانما قتل الناس جميعا قتل غارت آشن کرن قتل غارت سپورٹ کرن رحمان سید بند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا یزنون بدکاری ہزن کامین گچن نزدی بے حیائی بدکاری ہزن کامین گچن نزدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جائی شوتے بوزن وما خلقت الجن والانس الا لیعبدون عبادت آداب کیا بندگی ہی آداب کیا سورہ بینہ سورہ البینہ آیت نمبر 5 کیا وما امروا الا لیعبدوا اللہ اشائی
یہی گائیڈنس کرنے اشاو یمی چیز حکم کرنے الا یعبد اللہ بندگی سگونی ڈیکت راونی یود ڈیکت راونی واری ہن جائن لوگ پیشتی دیوان واری ہن جائن لوگ پاشتی دیوان واری ہن جائن لوگ پاتی این اشک ونن آئی دبن ایسو کس راون سجد دنیا ست راون رب کرن بیان الا یعبد اللہ ڈیک تراون سجد تراون دلک توجہ کرن گل گنڈن ات دارن کسن سوائے حضرت اللہ مخلصین لہ دین ات عبادت اس اندر گسی بند گی کرن وول آس مخلص پر خلاص انجی وسی اندر انجس خون اس اندر آسی یقین محکم زمانی عبادت و خدار صرف حضرت اللہ جل جلالہ حنفا حنفا امیم از چو حنیف درام تمیم از کرو خنفی حنفا کیا گو یک رو حنیف یک رو کنیس خدای از بندگی کرن وول گناہ چون حنفی والن گناہ چون عبدالغنی شپیانیان ونمود حنیفی ملت اس پیٹ آس لوکن وان بشوس حنفی مولانا عبدالغنی شپیانی رحمت اللہ علیہ حنیفی ملت اس پیٹ آس حنیفی ملت کو حضرت ابراہیم علیہ السلام سے ملت حنیفن وما کانا من المشرک حنیفی ملت اس پیٹ آس لوکن وان بشوس حنفی چلو وان شکس آز دیوانن مگر تیل سیرت ابو نعمان حاصل کر تیری حج عقید حضرت امام ابو حنیفہ علیہ رحمت اللہ علیہ ام سود عقید اس یوتا راشک امام شافعی اس دپو اگر روزے اثرس پر گسو قبلس کن کرو دعا ات تلوا دبنک تلیو کیا اس دعا شو کرن تے قبلس کن منگن شو خدا اس تل تو حضرت ابو حنیف صاحب اس پر رحمت اللہ علیہ دبنک نہ بہتر گو ات نہ تلن کے ان شرک اس اندر مبتلا گسی ماشاءاللہ توحید والن ہن امام اسمت توحید والن ہن مبلغ اسمت حضرت امام ابو حنیفہ نعمان بن ثابت رحمت اللہ رحمتن واسعہ بہرحال میں آئی عرض کرنے کا مقصد ہنفا و یقیم الصلاۃ مگر چھوڑی توحید لگی نہ کنی یقیم الصلاۃ نماز کر جے قائم بے و یاتو زکات ال زکات کو وقت وات صاحب زکات اس زکات دیجی ذالک دین القائم یہ ہے چھ صد دین یہ چھ نن دین یہ چھ صاف دین دین مبین چھ بخاری مسلم اس اندر حدیث نمبر کنترشت پانسیت مسلم شریف کے حدیث نمبر روایت کرن ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اللہ تعالیٰ تم فرماون میں فرموئی رب العالمین ابو حریرہ کرن روایت یمن نش بوزم مگر تمو فرمو ام سات میں فرموئی رب العالمین اچوانن حدیث قدسی اچوانن حدیث یعنی قران اس من سنی مگر تمو کر بیان میں فرموئی رب العالمین انا اگنی شرکای من الشرک بشوس دور بشوس تمنیش دور یعنی شرک میں متعلق میں منصوب کرن پھلن جائے نیو حلو رود پی پھلن جائے نیو لدر تہر تاف کری پھلن جائے کسیو چھوڑ بچے لسی پھلن جائے مطرائی ہو ششتر کور امیسی زبان ند بنائی ہو چاندی ہن زیو حضرت عیسیٰ ہو اس پیغمبر حضرت موسیٰ ہو اس پیغمبر ہنہ ہو اس لکنت ہیچ دہانس پیغمبر اسد بل رو اسد کنس بل راون وول حضرتی دعاتی کرن رب اشرح لی صدری
ویسر لی امری والولوک دتم من لسانی یفقهو قولی ربا بسی دبن میین زیو کردو شد میشون امسید باپار کرون چون دیر واتراوا لوکن تای مگر یس کجر رست تمس اسس رب العالمینن دنی کس طاقتن بدلو سا چشی مولی صاحب دبن گلبرگ گس اش مقام گس پنزور گس بچشن زیو یوان چاندی ہز بنووس نتگر بوڑ موہنی وچھو تیل چھ دبن سنسنس بناو سگئی چاندس زیو دن وول چھ حضرت اللہ بوشس دور تمنش یم لوک میں متعلق شرک کرن بیان دی من عمل عملن اشرک فیه ما یگری حدیث قدسی چھس بیارز کرن یم شخصن عمل کر آت عملی اندر رلوغن مسود بیقا جبریل اس رلیتن یا میکائیل اس ابراہیم علیہ السلام اس رلیتن یا موسیٰ کلیم اللہ اس عملہ کرن اے کیا سا جی اے نماز رکھا جوڑا پڑا کیا جی خدا سن خاطر رسول کریم سن خاطر غلط نماز بندگی در دربار حضرت ہاں طریق گشا ساسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتھ حدیث قدسی اس اندر فرماون ترکتو ہو وشرک ہو یو شخص امی قسم شامل کری روم چھس فرماون چی تی ترو امی چوئی کم تی ترو کتاب توحید محمد بن عبدالوہاب بخاری ابو داود کی حوال تحت اندر حدیث کیا یم شخص ان توحید نال ترو بیل وچکاس دبن یہاں دن میں اہل حدیث پیرنی یہ توئی تائیزی اہل حدیث پیر سن دیدن سن گوائی بادل سن دیگو ہمت گمرائیم چا دیتوئی فرماور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمی نال ترو تم کور پانون پان آت حوال بسیار دبن نیر بگوس چنیش بری بینوان چوان زیان واری کی اقید اس کریو درستگی کیا جی وما خلقت الجن والانس الا ليعبدون ایک طرف بار بار اس دہراوت ایاک نعبدو و ایاک نستعین چیوت بندگی چیوت مدد چیوت امداد کن پت کت گو امداد کن پت کت گو رس بفریاد اوی ون کشیر ہندی ایک مولی صبر نظام الدین فروہی اس امس ناو فروغ روزن وول تت چھ ناو تہ امی کن جائے امس لج میں ملہمات میں ایک جائے مگر فارسی پوٹ چھ اور چندر چھ لکھ تو کی ایاک نستعین کھانے اے مسلمان اے نماز گزار سیر نمازی جی پریس رکز منسوک پرن ایاک نابدو و ایاک نستعین پس کرا گریو مئیندانی سلام پھرتیوت کیا جی چین پانون بناون کا مددگار رزب فریاد یری کرن وال مدد کرن وال گو عبادت سکے اصول آگو اخلاص خلوص رضای حضرت اللہ بیت بائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ گسے ساسن رسول کریم سن سسن ترہیم چیز مقدار یس عبادت یوت کر رسول کریم سن تو تی گسے ہو کاری ہاتھ ہاتھ پیشن چھو سورہ فرض شپا رہا ہو ہاتھ ہاتھ صبح نئی فرصتی تھکاوٹ تنکے زی فرض سور پر رہا ہو نا مقدار تی گسے ساسن تی یچنائی رسول رحمتن صلی اللہ علیہ وسلم حتی سجد کیا گیا ہو ہر جی دیو بجائی تردی مہو رکو دیو بجائی سور کر رہا ہو نا مقدار تی حضرت رسول کریم سن صلی اللہ علیہ وسلم سوری مصول عبادتو خشوت خزو ان کی ساری تاجزی اللہ تعالیٰ کرن تمس ہدایت زندگی چھو یاک شخصا اسلام باد کوئی دفندہ وری بروٹ لب شہادت معتبر شہادت یا چھو گری پرن کن سات نماز مگر ٹی وی تھون لوگت خبر تی بوزن نماز تی پرن خشو خزو نمازی اندر کوشش کریں
حدیث مبارک اس اندر آو فرمو رسول رحمتن خیال گژھ تھون بش صلی اللہ تعالی ستی کلام کر جبریل امین اسری پرسو تیکاگو خوشو خوزو ای ور یی جواب دبر ام سات گئی فرمویس احسان کیا گو ای ور جواب انت عبد اللہ کانک تراہ بندگی یعنی رب سا شکرن خیالوش تول ملوش نماز اللہ اکبر سوی زانن رب العالمین چو می کن بچن بکیا حرکات سکناس کر رب چو می کن بچن سو چو می نیز دلش تٹولن اچھ ورن خوشو تو خوزو یکر بیان رسول رحمتن فین لم لکن تراہو اگر یو درر آسی نیچے ہے رب شا می کن وائی ہے کی وشت وشن وشی تو جیج دپن گرگو بشن رب وشن اگر نیی تیلی ایج ورن میشو رب العالمین وشن مگر یا تھوڑا پھر تھوڑا گوڈنیت گو اللہ اکبر بشس رب العالمین سریز دربار سردر امی سید کلام کر یہ گو اعلام یا اگر نوی یوت تیلی ایج تو جی دپن میون حال چو ضرور رب العالمین وشن وول نتاونا نماز گزارن متعلق ون ویل للمصلین افسوس تو وول آسن نماز پرن والن کیاز ہمن صلاتہم ساہو بر زبان تسبیح و دردل گاو کر بر زبان تسبیح و دردل گاو کر اینچنی تسبیح کئی دارد اثر ذکرات تی تلاوت تی ذکر اذکار تی مگر دل بدل جائن وہ بھائی شیخ سعدین ونمت بزرگو ونمت ایشن شیخ سعدیس متعلق از بوائن کر کلام دبلا کی جائلو حکایتن اندر ومت مولی صاحب از گو گلت سلام پھرن سورا بجائی ترین رکھتن ایشون حدیث ایشون تای سمجھاو رکھتن اختلاف پہ مقتدین دبن ہے زور پڑیا کن ترے اڑیو دوب چول وی اڑیو دوب ترے مقتدین استی آسن تی تھی ایت امام تی تھی استی ایک امام شن مگر ایک مقتدین دوب نحاز امام صاحب چا پریس کاتن ترے دریس کت پوٹ دریس بشو ساسن نماز دوران چورن دکارن چورن حساب چورن رکھوسن مز حساب کارن میں کور ترین دکارن ایک گرودم پارن لہذا شد سے تری پر بس بر زبان تسبیح و در دل گاو کر اینچنی تسبیح کئی دارد اثر اللہ جی خلق الموت والحیاء لیبلوکم ایکم احسن عملا مگر موت پود زندگی پود تائی منز کس کر رس عمل احسن عملا یہ احسن اس لفظ آو شو دون جائن قرآن مجید اس اندر سورہ فرقان اس اندر تھی یہ لفظ سورہ کاف اس اندر تھی بے جائے یہ لفظ احسن و عمل آگئے رس عمل ایتن شو اکثر و عمل آگئے زیادہ عمل کم کر رس عمل کیا گئی یہ امتہ میں طریق کر خشو خزو سان دل از دتنیت ویران اتون خدا سبن یہ عمل چھ پسند پسند دید در دربار حضرت واخر دعوانا ان الحمدللہ رب العالمین